چھوڑیندا، یاد نہیں رہندی۔ جیندا دل کالا تھی ونڄے، او جتنے وی گناہ کر کھڑے، اوکوں پتہ وی نہیں چلدا۔ جیویں مکھی اݙائی ہے، اوکوں ایویں پتہ لڳدا ہے۔ نماز چھٹ ڳئی ہے، کوئی پرواہ کوئی نہیں۔ گلہ شکوہ کیتا ہے، کوئی پتہ کوئی نہیں۔ غیبت کیتی ہے، کوئی پتہ نہیں۔ لوکاں دا حق کھا چھوڑے، کوئی پتہ نہیں۔ اللہ اکبر۔ اگر دل کالا تھی ڳیا ہے، تاں ول سارا کجھ لڑھ ڳیا ہے۔ لیکن میں مثال دے طور تے سمجھاواں، اے چادر ہے، تساں توجہ رکھائے، اے چادر چٹے رنگ دی ہے، ایندے اتے کالا داغ لڳ ونڄے تاں عیاں تھی ویسی، ہر بندے کوں نظر آسی۔ اگر ایندے نال ہک ٻیا کالا داغ لڳ ونڄے، ول وی نظر آسی۔ اگر ٻہوں زیادہ داغدار تھی ونڄے تاں اوندے نال ول کالے جتنے داغ لڳن، ول کوئی فرق نہیں پوندا۔ تاں ساݙے ضمیر دی چادر جیڑھی ہئی نا، او چٹی ہئی پئی۔ جݙاں اساں پیدا تھیاسے، اے چادر میلی نہ ہئی، اساں خود ایکوں میلا کیتا ہے۔ لیکن میاں صاحب فرمیندن، چٹی چادر پھمݨاں والی، تے داغ نہ لاویں جݨیاں، فیر نہ آکھیں حشر دیہاڑے حال ربا کی بݨے۔